اسلام عليڪم منهنجا پيارا ڀائرو اميد آ توهان سڀ خير خيريت سان هوندو خوش هوندو آباد هوندو جاٿي به رهندو خوش رهندو آباد رهندو الله توهان کي ڍير ساريون خوشيون نصيب فرمائي منهنجا پيارا ڀائرو اسان اڄ هن ويڊيو ۾ سکنداسين ته اسان جو ڪي ورڊ جيڪو هوندو آ ويڊيو جو يوٽيوب جو ڪي ورڊ يا اسان جو جيڪو نالو سرچ ۾ ڪيئن ايندو مثلا ڪو اسان جو چينل جو نالو آ سنڌ لاڙڪاڻا ته اهو ٽائپ ڪندو اتي جيئن اسان کي رينڪ ۾ مٿي پهرين نمبر تي اسان جو نالو اچي جيئن معنيٰ لسٽ ۾ اسان جو نالو به اچي وڃي سنڌ لاڙڪاڻا جيئن اسان جو چينل جو نالو آ ته اهو اسان جو معنيٰ ڪيئن سرچ ۾ ايندو اچو ته توهان کي سيکاريون ٿا اهي ڪي ورڊ اسان ڪيئن داخل ڪنداسين اسان هلون ٿا ان ويڊيو جي طرف سڀ کان پهريون توهان وٽ ڪهڙو به براؤزر آ يا توهان وٽ جيڪو آ فائر فوڪس آ ته توهان فائر فوڪس استعمال ڪندو اهي ڪروم براؤزر آ ته توهان ڪروم براؤزر استعمال ڪندو آئون ته گهڻو جيڪو آ فائر فوڪس استعمال ڪندو آهيان ان جي ڪري مان فائر فوڪس ۾ اچان ٿو توهان پنهنجي ڪروم براؤزر ۾ ڪري سگهو ٿا ٺيڪ آ پهريان هلون ٿا اسان براؤزر جي طرف اسان انٽر ڪيوسي جيئن هتي اسان گوگل ٽائپ ڪنداسين اسان جيئن گوگل ٽائپ ڪيوسي هتي اسان لکنداسين يوٽيوب هاڻي وري اسان يوٽيوب ۾ اينداسين هي اسان جو يوٽيوب جو آپشن کلي ويو هاڻي اسان سڀ کان پهريون اسان هن کي ڊيسڪٽاپ ورجن ڪنداسين هن کي اسان ڊيسڪٽاپ ورجن ڪيوسين جيئن توهان ڏسو پيا هي ڊيسڪٽاپ ورجن ٿئي پيو سڀ کان پهريون توهان کي مٿي پنهنجي چينل جو آئيڪن نظر ايندو توهان هن کي ڪلڪ ڪندو ان کان بعد ۾ توهان ايندو يو آر چينل ۾ ان کان بعد ۾ توهان ايندو توهان وٽ هي آپشن نظر ايندو ڪسٽمائز چينل توهان هن کي اوڪي ڪندو جيئن ئي توهان هن کي اوڪي ڪندو ته هي پروسيسر ٿورو هلي پيو هن کان بعد ۾ توهان ايندو هتي توهان هن کي ٿورو ڏسندو نه هيٺ ڪندو ٿورو هيٺ توهان کي هڪڙو آپشن ملندو سيٽنگ جو ٿورو توهان هن کي مان وڏو زوم ڪري ڏيکاريان پيو هتي توهان کي هي آپشن ملندا ٻه هن مان جيڪو توهان کي آپشن ملي ٿو سيٽنگ جو پهريون پهريون نمبر توهان هن کي ڪلڪ ڪندو توهان جيئن هن کي ڪلڪ ڪيو ته هتي توهان کي ٻه ٽي آپشن ملندا هاڻي مثلا جيئن هي جنرل آهي ان کي توهان ڇڏي ڏيو هتي توهان يوآر چينل چينل لکيل آهي جيڪو خالي ان ۾ توهان اوڪي ڪندو هاڻي جيئن توهان هن کي اوڪي ڪيو ته هتي ڏسو هتي لکيل آهي سليڪٽ your country معنيٰ ڪنٽري توهان پنهنجي سليڪٽ ڪندو جيئن مثلا اسانجو اسان جو ملڪ جيڪو آهي پاڪستان آهي ته اسان پاڪستان سليڪٽ ڪنداسين جنهن جو جهڙي حساب سان ملڪ هجي اهو پنهنجو معنيٰ ملڪ پنهنجو انٽر ڪري سگهي ٿو مثلاً مان هي منهنجو پاڪستان آهي ته مان هن ۾ پاڪستان ڳوليندس ته ڪاٿي آهي پاڪستان اسان اهو انٽر ڪنداسين هاڻي هي اسانجو رهيو پاڪستان اسان هن کي سليڪٽ ڪيوسين هاڻي مثلاً منهنجو چينل جيڪو آهي سنڌ جي نالي سان آهي سنڌ لاڙڪاڻا ته مان اهو پنهنجو نالو لکندس سنڌ لاڙڪاڻا اهو ٿي ويو هڪڙو ڪي ورڊ منهنجي چينل جو هاڻي مثلاً وري ٻيو ڪو جيڪو ماڻهو هوندو ڪنهن نالي سان معنيٰ سرچ ڪري سگهي ٿو هن کي مان ايس ڏنومانس وري هن کي ڏيندس ايل معنيٰ شارٽ ڪٽ ۾ معنيٰ هڪڙو ڊاٽ ڏئي وري ڏيندومانس وري هن کي مان ڪي ورڊ ڪري ڇڏيندس اهو معنيٰ شارٽ ۾ منهنجو ڪي ورڊ ٿي ويو ٻيو لکندومانس لاڙڪاڻا سنڌ هاڻي هي به اسان جو هڪڙو ڪي ورڊ ٿي ويو معنيٰ لاڙڪاڻا سنڌ اهو به اسان جو هڪڙو ڪي ورڊ ٿي ويو ۽ جهڙي حساب سان توهان معنيٰ توهان جي مائنڊ ۾ جيڪو اچي ته معنيٰ سمجهو ته ڪهڙي حساب سان ماڻهو سرچ ڪري سگهن ٿا اگر جيڪو توهان جو چينل جو نالو هوندو ان حساب سان توهان پنهنجو معنيٰ نالو لکي سگهو ٿا هاڻي مثلاً هي مان سنڌ لکيو لاڙڪاڻا وري لکيو ايس ايل شارٽ فارم ۾ لکيو وري لاڙڪاڻا لکيو وري سنڌ لکيو لاڙڪاڻا سنڌ وري اسان لکنداسين سنڌ جيئن ڪوئي به معنيٰ سنڌ سرچ ڪندو ته جيئن اسانجو چينل ان کي نظر اچي هاڻي مثلاً مان هي سنڌ لکيو وري لکندومانس مان لاڙڪاڻا الڳ ڪري لکندومانس هاڻي هي اسان لاڙڪاڻو لکيوسي هن کي به اسان ننڍڙو هي ٽپڪو آهي هتي اهو اسان ڏينداسين هن کي هاڻي هي اسانجو لاڙڪاڻو به اچي ويو معنيٰ سمجهو توهان جي معنيٰ چينل کي جهڙي حساب سان توهان سرچ ڪرائيندو جيئن نالو آهي توهان شارٽ ۾ جيئن سمجهو ته معنيٰ ماڻهو ڪهڙي حساب سان سرچ ڪري سگهن ٿا توهان جي چينل کي ان حساب سان توهان پنهنجا ڪي ورڊ هن ۾ داخل ڪندا وڃو هاڻي مان هي لکي ويس لاڙڪاڻا هي ڏس معنيٰ ايس ايل آ جي لاڙڪاڻا سنڌ آ سنڌ آ وري لاڙڪاڻو آ وري مان هن کي پاڪستان ڪندم جي پاڪستان به ڪو لڳائيندو ته معنيٰ منهنجو چينل جي ان ۾ نظر اچي پاڪستان مان لڳايومانس هي به اچي ويو. هاڻي پنهنجي حساب سان توهان کي جيڪي معنيٰ چينل جي حساب سان نالا اچن اهي توهان پنهنجا ان ۾ سيو ڪندا وڃو ته جيئن وڌ کان وڌ توهان جو چينل جيڪو آهي سرچ ۾ اچي ڪوئي به معنيٰ سرچ ڪري ٿو جيئن ان کي توهان جو چينل جو نالو معنيٰ نظر اچي سگهي معنيٰ مٿي اهو توهان جي چينل کي با آساني آرام سان ڳولي سگهي ٺيڪ آهي فرينڊ اهو هيو طريقو هن ۾ ڪي ورڊ معنيٰ جيڪو آهي داخل ڪرڻ جو هاڻي هتي وري توهان کي آپشن ملندو سيو جو توهان هن کي سيو ڪندو هاڻي هتي هي آپشن آهي هن کي اسان سيو ڪنداسين اسان جيئن هن کي سيو ڪيوسين ته هي جيڪا اسان جي سيٽنگ جيڪا آهي هن ۾ سيو ٿي وئي انشاء الله وري نيڪسٽ وري ٻي ڪنهن ويڊيو ۾ توهان سان ملنداسين ٻي ڪا ويڊيو توهان کي ڏيکارينداسين انشاء الله اوڪي خدا حافظ.